بسم الله الرحمٰن الرحيم. شروع الله جي نالي سان جيڪو نهايت رحم ڪندڙ ۽ ٻاجهارو آهي. يا ايها المزمل. اي پاڻ تي ڪپڙي ويڙهڻ وارا مڙس. قم الليل الا قليلا. رات جو کڙو ٿيء پر ٿورو. نصفه او انقص منه قليلا. رات جو اڌ يا اڌ رات کان ٿورو گهٽاء. او زد عليه ورتل القرآن ترتيلا. يا اڌ رات تي وڌاء ۽ قرآن ٺاهي ٺاهي پڙهه. انا سنلقي عليڪ قولا ثقيلا. بيشڪ اسين تو تي هڪ ڳرو حڪم نازل ڪنداسين. ان ناشئة الليل هي اشد وطئا واقوم قيلا. بيشڪ رات جو اٿڻ نفس جي جهڪي ڪرڻ ۾ تمام سخت آهي. ۽ لفظن چوڻ ۾ تمام پڪو آهي. ان لک في النهار سبحا طويلا. بيشڪ توکي ڏينهن ۾ گهڻو ڌنڌو آهي. واذڪر اسم ربک وتبتل اليه تبتيلا. ۽ پنهنجي پالڻهار جو نالو ياد ڪر. ۽ سڀني پاسن کان هڪ طرفو ٿي چڱي طرح ڏانهس متوجه ٿي. رب المشرق والمغرب لا اله الا هو فاتخذه وڪيلا. جو اوڀر ۽ اولهه جو پالڻهار آهي، ان کان سواء ٻيو ڪو عبادت جي لائق نه آهي، تنهنڪري تون کيس ڀرجهلو ڪري وٺ. واصبر علي ما يقولون واهجرهم هجرا جميلا. ۽ ڪافر جيڪي چوندا آهن، تنهن تي صبر ڪر، ۽ چڱي طرح انهن کي ڇڏي ڏي. وذرني والمڪذبين اولي النعمة ومهلهم قليلا. ۽ مون کي ۽ جيڪي ڪوڙ ڀائيندڙ آسودا آهن تن کي ڇڏي ڏي ۽ انهن کي ٿوري مهلت ڏي. ان لدينا انڪالا وجحيما. بيشڪ اسان وٽ ڳرا نيل ۽ ٻاريل باهه آهي. وطعاما ذا غصة وعذابا اليما. ۽ نڙي گهٽيندڙ طعام ۽ ڏکوئيندڙ عذاب آهي. يوم ترجف الارض والجبال وڪانت الجبال ڪثيبا مهيلا. جنهن ڏينهن زمين ۽ جبل ڌٻندا ۽ جبل واريء جا ڍڳ هاريل ٿيندا. انا ارسلنا اليڪم رسولا شاهدا عليڪم ڪما ارسلنا الي فرعون رسولا. اي ماڻهو! بيشڪ اسان اوهان ڏانهن هڪ پيغمبر اوهان تي شاهدي ڏيندڙ موڪليو. جهڙي طرح فرعون ڏانهن موسيٰ پيغمبر ڪري موڪليوسون. فعصي فرعون الرسول فاخذناه اخذا وبيلا. پوء فرعون ان پيغمبر جي نافرماني ڪئي، تنهنڪري ان کي سخت پڪڙ ۾ پڪڙيوسون. فڪيف تتقون ان ڪفرتم يوما يجعل الولدان شيبا. پوء جيڪڏهن اوهين ڪافر رهندؤ ته اهڙي ڏينهن کان ڪيئن بچندؤ، جيڪو ٻارن کي ٻڍو ڪندو. السماء منفطر به ڪان وعده مفعولا. ان ڏينهن ۾ آسمان ڦاٽندو، الله جو انجام ضرور پورو ٿيڻو آهي. ان هذه تذڪره فمن شاء اتخذ الي ربه سبيلا. بيشڪ هيء نصيحت آهي، پوء جيڪو گهري سو پنهنجي پالڻهار ڏانهن واٽ وٺي. ان ربک يعلم انک تقوم ادني من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معک والله يقدر الليل والنهار علم ان لن تحصوه فتاب عليكم فقرؤوا ما تيسر من القرآن علم ان سيڪون منڪم مرضي واخرون يضربون في الارض يضربون في الارض يبتغون من فضل الله واخرون وآخرون يقاتلون في سبيل الله فقرؤوا ما تيسر منه فقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله ان الله غفور رحيم. بيشڪ تنهنجو پالڻهار ڄاڻندو آهي ته تون ٻن ٽهاين رات جي ويجهو اٿندڙ آهين ۽ اڌ رات جو ۽ ٽهائي رات جي ۽ جيڪي توساڻ آهن تن مان به هڪ ٽولي اٿندي آهي. ۽ الله رات ۽ ڏينهن جو اندازو ڪندو آهي. الله ڄاتو ته اوهين رات جو اٿڻ پورو ڪري نه ٿا سگهو، تنهنڪري اوهان تي ٻاجهه سان موٽيو. پوء جيترو آسان ٿي سگهي، سو قرآن مان پڙهو. الله ڄاڻي چڪو ته اوهان مان ڪي بيمار ٿيندا ۽ ٻيا جي زمين ۾ مسافري ڪن ٿا، الله جي فضل مان روزيء جي طلب ڪن ٿا ۽ ٻيا الله جي واٽ ۾ ڪافرن سان وڙهن ٿا، تنهنڪري جيترو قرآن مان آسان ٿي سگهي سو پڙهو. ۽ نماز کي قائم رکو ۽ زڪوات ڏيو ۽ الله کي چڱيء طرح قرض ڏيو ۽ جيڪي پاڻ لاء چڱائيء مان اڳي موڪليندؤ تنهن کي الله وٽ وڌيڪ چڱو ۽ اجر ڪري تمام وڏو لهندؤ. ۽ الله کان بخشش گهرو، ڇو ته الله بخشڻهار مهربان آهي. صدق الله العظيم.